مارننگ ویورس اینڈ ویلکم ٹو مائی چینل قرأت القرآن ویورس. آج جس صورت کی میں تلاوت کرنے جا رہی ہوں وہ صورت مجادلہ ہے. سورہ مجادلہ قرآن پاک کی 58 صورت ہے. اس کی 22 آیات ہے، 3 رکوعات ہے اور یہ مدنی صورت ہے. ویورس، اس سے پہلے میں آپ سے کہنا چاہوں گی کہ میری ویڈیو کو آخر تک ضرور دیکھیں. اگر آپ کو پسند آئے تو اس کو لائک کر لیں، اس کو دوسروں کے ساتھ شیئر کر لیں اور ساتھ سبسکرائب کر لیں اور ساتھ میں لگے بیل کے آئیکن کو کلک کر لیں تاکہ آنے والے وقتوں میں آپ کو میری آواز میں قرأت کا نوٹیفیکیشن سب سے پہلے ملتا رہے. ویورس، سورۃ مجادلہ قرآن پاک کے 28 پارے کی پہلی صورت ہے. ویورس، سورۃ 28 پارے میں یہ جو 9 صورتیں ہیں یہ مدنی صورت ہے، یعنی یہ مدینہ میں نازل ہوئی ہے. ویورس، سورۃ مجادلہ کی فضیلت ہے: اگر 2 شخصوں یا 2 قوموں میں بے اتفاقی ہو اور کسی طرح صلح نہ ہو سکے تو اس صورت کو ان پر پڑھی جائے تو بفضل خدا دونوں میں صلح ہو جائے گی. اگر بیمار کے پاس اس صورت کو پڑھی جائے تو اس کو نیند اور سکون ہوگا. آئیے اب اس صورت کی تلاوت سماعت ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. الذین یظاہرون منکم من نسائہم ما ہن امہاتہم ان امہاتہم الی ولدنہم وانہم لیقولون منکرا من القول وزورا وان اللہ لعفو غفور. والذین یظاہرون من نسائہم ثم یعودون لما قالوا فتحریر رقبۃ من قبل ان یتماسا ذلکم یوعظون بہ واللہ بما تعملون خبیر. فمن لم یجد فصیام شہرین متتابعین من قبل ان یتماسا فمن لم یستطع فإطعام 60 مسکینا ذلک لتؤمنوا باللہ ورسولہ وتلک حدود اللہ وللکافرین عذاب علیم. ان الذین یحادون اللہ ورسولہ کبتوا کما کبت الذین من قبلہم فقد انزلنا آیات بینات وللکافرین عذاب مہین. یوم یبعثہم اللہ جمیعا فینبئہم بما عملوا احصاہ اللہ ونسوہ واللہ علی کل شیء شہید. الم تر ان اللہ یعلم ما فی السماوات وما فی الارض ویکون من نجوی ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم ولا ادنی من ذلك ولا اکثر الا هو معهم اینما كانوا ثم ینبئهم بما عملوا یوم القیامہ ان اللہ بكل شیء علیم. الم تر الی الذین نہوا عن النجوى ثم یعودون لما نہوا عنہ ویتخذون بالإثم والعدوان ومعصیة الرسول وإذا جاءوك حياك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها وبئس المصير. يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا في البر والتقوى
واتقوا الله الذي إليه تحشرون إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير يا أيها الذين آمنوا إذا نجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات وإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا ويحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين كتب الله لأغلبن وأنا ورسولي إن الله قوي عزيز لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون صدق الله العظيم.